Şer û pevçûn di navbera her du aliyan berdewamin serê 22 rojan e. Hemî cîhan bi vî şerê ve mijûle, çavê wan li çarenivîsa vî şerê ye. Zorbey welatên zilhêzên cîhanê jî li cihê çareserkirin û dîtina rêçarekê heya niha ew bi matmayî mayîne. Çavarê dikin bizanin çarenivîsa vî şer çi lê dihêtin. Rûsya ya mijin Putîn ji kilereqiya xwe nayête xwarê, dibêje heya mercên min cebece nebin de Ukrayna'ya da ef operasyona berfire naye seknandin. Ukrayna'ya jil berkhod edet. Zelenski dakhwaza alikariya çeki dike ji NATO ji Amerika ji hemî welatên cîhanê dibêjîtin em li cihê hemî welatên Ewropî şer dikin û li berkhod edin. Bizanin çarenivîsa vî şerê ve çi bîtin min mêvanekê Brez Ramazan Nasreddîn Kevlî çavdêrê siyasî li Duhokê de digelme bîtin. Berez Kevlî tu xêr hatî. Çarenivîsê şerê Rûsya û Ukraynayê wê ber bi ku da biçîtin? Bi nêrîna te di dahatî de ew hewlên nêvdewletiyên hatîne dest pêkirin ji bo berqerarkirina aştiyê wê ser bigirin yan jî wê ber yekeftina cemserbendiyê dirûst bîtin li cîhanê? Zor spas kak Abbas. Dari despe ki bütün di ev heri şal ser kenalı bir tu çar şal mezar da kim ku eve ikem cara pişti vi bu yeri bejdar mı gel havayet bariz. Bi gumana ku şari Ukrayna ve Rusya şarake yev du valata btenenine belku şarake navbera du hezin gelek bir fere. Ben navbera eketiya Avrupa ve Amerika ku rasta uxu Avrika yani harikariyen rasta uxu peşkişi Ukrayna diket, bütün el Avrupa nizki 700 milyon dolar aşla Amerika vadına mezaktın. Ve ku harikari bu Ukrayna evvelce peş binetinde etkinedin ku ev şerade berdevam bit. Hala dici eketiye Avrupa roj bu roj hefkari ve sizayın hol ser Rusya ziyatil etki tu Peter Sepinet. Ama hendek ramana dinama ku ev şerade Peter vefekeşit. O ev hevlin bu caraseriyen siyasi ütene encamdan yap. Ez kanaat bejim tanuke ne geçne hiç encama ki gelek baş çünkü ev da hazit Rusya diket iş Ukrayna ku belan binet ve ku her ve ku Nemsa ve ku Sivit el devre da disanji das berdare cezire qorum bebetu disanji babeti andam ekete Avrupa'da peş başgı pavestu ev babeti nevevi ku avanji babeti ke serekiye devet edi ev matrisyal servene minet harusaji هف پیمانه اوکراینی دل ولاتین روش آوای دید چارچوبه که دید دیجی برجوان دین آسایش آن توی یا روسیا دان بید اما همی او مرجد گله که آسینن اول برتانگن کو زحمت ها ولاته که کو اوکراینیا کو ولاته که نف اندام دن توی اکید دا بشه اول مرجع قبل بکت زور بی آخای آمریکا بشه سرکیش روش هلاتی و آتیه داغیر کردن بنیاوی تحتی یعنی جرخانوی لشکری و آبوری و دسانجی جرخانه دیجی ابرکه حتی رده که گلک مزنش ناف چویه تای بد جی پشتی که بشت دو روجت شریط بردوام و راست جی دانستاندن هبوینه ولی هم دانستاندن از قناعت بجم حتی که مبدئیا یعنی که شب نیت راستاندن این برا دولاتان دا از باناکم انجام دانستاندن الاسته که گلک باش بنو و بشن رکب دناویا نرینی یعنی ارینی ها بتل سر پیمندن هر دولاتان حالا دی افریقا سرک بایدن یعنی وقتی پس نه پوتین که بیش مجرم الحرب یعنی توانبار جنگی اما یکم جاره که اف چند دهار بتب کاری نم برام بروی پوتین آماجد تهنده که اف گوتنت بایدنی دوستان جی هاریکاریت امریکا با اوکرانیا آماجد گلک مطلسی دارن سابقه که گلک خرابه دی پیوندین هر دو ولاتان دا بتاقبت لقناقه در باز بویده امش بینا که سردم ترامپی پیوندی امریکا و اروپا لاواز بوینن حتی جی کل جاراجی دوباره که که مازن ها باید گل کشان دا بلام حاطنا بایدنی گوهرتنا سیاست در با امریکا سر هندک بنما روسیا که او بنما جی بوهندن که دی چواشر قناه قدهاتی روسیا لاواز بکید کاج عباس امش بینا که اول شرک راست نبرا دولاتان دانا بلام اگر امریکا همی حاولت خو کربان القناه در باز بویده نشیا قناعت ایکتی اروپا چیکت گلک ولادن ایکتی اروپا چیکت کو اوان سزاین آبوری سزاین لشکری سزاین مالی دانتل سر روسیا چونکی
امد بين نبتني بلن سعودا الصيني ماترسيال سر امريكا بلام در كابتنا روسيا جوكو هيزكا كاريجر دنا فيوندينا بدولتي دا وبغارتنا سيستمي جهاني ابي همي خان ماترس ماتر خالد ماترسي دارن برامبر امريكا امريكا دهمي هولا كتابا كود في شريدا بشيد روسيا كالاواس ببين تو روسيا كالاواس درس بكتو برامبر هندي بيجي خو مكانا خو يا دولي اماجا فكر كل داوي دا خوان يا خود جو بايدن بله جو بايدن اماجا فيكي كريا كو پوتین وکا توان بار جنگیه دوی به دادگی کرن یعنی بنارین اتل داویه چاره نویسا وی شرای بر یکفتنا امریکا و روسیا لسر ارزی دروز دبیتن یان نه ترساوی کی هيا لو گوریا و اماجین کو هنه از باورم یعنی القناغا کادی افشرا بردوام بت چونک افش بردوام بونا اوی شرید بر جوان دا امریکا دا بو چونک امریکا ده ولدان کتابا کو روسیا لاواز بکت سزاد جلگ بر فراتل سر سر روسیه درس بکت تایبت جلگ ولاتن دنیای دا بچداری سپاندن آوار سزاد وینه اولی اد بر جوان دا آمریکا دا بو آمریکا جلگ نیه چن مروف بنا کشتنه چن روشا آبوري روشا لشکری اوکراین چن تیک بچت افت پیوندی نبودی دا چکی زور زور نرماله بلام یه گرینگ افت کو آمریکا ببیند هفکی فکیت نه پیوندی نبودی دا لواز ببیت ایدی او پیگی هنمت کو برانبر آمریکا ریپری یعنی مکانات دولی دا بشید برانبر آمریکا براوستد افت خالکا گرینگ ابو آمریکا دیسان اکتی اروپا جی دیویت رول خوی جاران الدفری بگیرته و چکی هر وقت گود نه القار العجوز یعنی او کشوری کوی پیر کوی یش لواز بوی انکاری گریابه چپرانگانه ما تایبت پشتی بودن 11 سپتامبر اکتی اروپا گله کرونا و گله لواز بود و اف هات نوی پشتوانی که نوی جیبو اوکراینیا از باورم دانا رولیه ابی چند دانه دا که ایده امریکا پشتوانی که راست خور اروپا جیب کرد برانبری برفرهبون و هجمونا روسیه الدفری زور باشه یعنی کاک رمضان زورجا چاودرین سیاسی امریکا وکه ریویه سیاست بناو دکن لگوری نرین آتاو پیشبینی آتاو شوپاندن آتا جبو وی روشه امریکا کاریه یعنی سیاست آخو یعنی برجواندی آخو بدست بخیتن دناو براوی شر اوکرانیا و روسیایه یعنی من برینو که جی آماجه پیدا اگر امریکا 10 سال دیجی بردوام الگر ایکیت اروپا کار که با الگر اولات دنیای کار که با قناعت نشه قناعت پیب کد بو سپاندنا سزایت آبوری ویت مالی ویت لشکری ویت تکنولوژی سر روسیای بلام دوی شریده گلگ افسانهی بو که امریکا بی چند ده بکد کاک عباس پاراستنا پیگه ناب دولتی و مکانه دولی یا هر ولاته که امریکایت مطرسی ده امریکا باش دزانت پیشکفتنا روسیای پیشکفتنا سینه اوه خالد گلک مطرسی دارن گلک زانایت امریکی گلک شروع وکاریت پیمیدین او دولتی بینن القناقا دهاتی دا نبتنی تنی روسیا بلکو سین جی مطرسیه که اجار مزنه سر برجوان دین یین جهانیت امریکا اکه تو تماشه بکی وزیر دروی روسیا هولدان تبکو دوید ما پاجا زفری نینه بو قناقا بری شر اوکراینیا بلکو دوید سیستم جهانی بیتا گوارتنی رامان سیستم گوارتن سیستم جهانی اوه یکو هبونا فراجم سریه ده پیوندی ناب دولتی ده دوید سیستم اینه ده امریکا اوه چند ده حق بینا کت ده همی حالدانه کت تبه کل قناقا دست بکی ده روسیا لاواز بکت قناقا پیشتی و ده کو بیشتی بو پلانا بیشتی پیش باشه کاک رمزان کواتا دوری نرین آتا افشار اوکراینیا کشور وکالتا امریکا افشار پیدا کرن از بیشم یعنی شرکل گور برجوان دا ولاتی زلهیز دنیای پریوچت اگر نه یعنی امریکا دانستان دن برداومن و گل هند دا شرجی برداومد گل هند دا جی هفکاری با اوکراین برداومن هنارتنا 700 میلیون دولار دا امریکا دا با اوکراینیا به نام هریکاریت مروی از قناعت بیشم خوب یعنی اوه حرب بالوکاله یعنی افشاره هنی اما هن اوه اوه کووید برداوم بد حتی کو بشید هیدی هیدی روسیا لاواز بکتو روسیا جی پندک مرجی دی جواکی ناب دارید و طایبت ایتو روسیا دی اوکرانیای کنترول کتن یان نه کاک عباس مسی سیناریو کانال هوای بریس پیشکش کرد بون سیناریو ای که شناب برنا رژیم بویم کو بتنی رأس النظام
سيناريو دوي أبا بوكو الأف دفرا روش هلات كو بجني روش هلات ريباري داني بركو أوي دفري همية بجهد وسيناريو سي داكير كنا بجشتيا أوكرانيا بويا بلاب قناعات بجم بو روسيا جالك بزحمتا داكير كنا أوكرانيا همية بجهد بلام خلائك سيناريو ايكي ودوي جالك بصانهية بلام تداعيات تويل سر روسيا دا جالك بزحمت بنشكي أمد بين الرأي جشتيا خلكي أوكرانيا دجي أبي شاري هنيا أوبسيونيا أوكرانيا دجا أبي شاري هنية حتى كو روسيا بشت يعني هفسنجي بارزت بشت أبي رجماني بقورت بيويست يعني دازقايت أمني دازقايت بوليسا لشكري أوكرانيا همية ببرجان داخل بكار بنت أبا بروساكا قلقها بزحمتا تدعاتي تود قلقك ما تصدار لقوري بيش بنيتك كاك رمزان لقوري بيش بنيتك وابست دروجن أوبراسون بردامن أف أوبراسونا دهش بردام بيجي بو كنترول كنا كيف يا بايتاختا اوکراینیه یانجی او برگیری کنا اوکراینیه رناده تکو پیش و چونه روسیه بردوام ببن از باورم دو بجاردر برامبری روسیه هنه ابرکه بجارده ای که اوه اکو بردوام بتحکه حتی اکو کیف دا گیر بکت طبعا اوه جی دی برهمی و آن انجام تو دیگلک خراب بن بروسیای دیسانجی بجارده دو انجام دانا دانوستاندنا کو در نکه دا دانوستاندنا و رکفتن الگل اوکراینا جی از بینم جی دی پیگه روسیا جی لاواز کت بلام هزرا ایدولوجی و هزرا یکو یا سروک روسیا پوتینی برف برفره بونا روسیای و مصر بونا ویلسر نده کو کیف داگیر بکت اف پیش بجانه پتر دیه تا دوار جیبه جکنه دا امچین پیشن یعنی اف پسیارا احتمال زوربه یا کردستانیان بیتن بله او کسین کراوشی دشوپین اندبیشن او هیز راستقینه روسیه یا یعنی تکتیکا روسیه یا که نکاری ده بیستو دو روشن دا اوکرانیه کنترول بکتن كاك عباس روسيا ايكش ولات ديالك كاريجر الدنيا دا يعني هزا وي هزا نووي قالك هزا هاي حتى انه كشري وشركه كلاسيكي بو يعني نشرك نووي بو كو اف الافين شري بنا ما شري بنا غارتني لاسباورم روسيا نشت القناغه دا سبيكي دا هم هزا خوب كاربين چونکی برانبری ویجی ولات اندی تایبت ولات اکتیا اوروپی پشتوانه که راستا خو یا با اوکراینیا دکین رپریبونه که باشه پیداد بتو اف برابانی کرنا یا خلک اوکراینیا یا اوکراینیا برانبر روسیا قناعت بیجن پیگه اوکراینیا تایبت پیسته دکیده او پیش بینیت کو تاد نکنین کود ماوی هفته دو ساعت ها دا کیف بکفت او پیش بینه راست ندر کفتن احتمال چونکی راستی جی درست کردن بریاره در موسکو دا یعنی گلک پیش بینید گلک مزن کری بونیل سر برانبر شریع روسیه لو راجی گلک زی بریاره شریع دانو و دست هرشه کردن سر روسیه اما دیتنکا یا خراب بوه با طبعا راسته جی که برانبری ویجی روسیه هزرا همی اوان سزایا و اوان بابتان کریان بلام اف عقوبات دیگلکت مزید کردن سر روسیه دا دی مستقبلی دا دی مطسی دار بن سر پیگه روسیه الدوری حالا دیشی ازمون روسیه با که عباس طایبت اکتیا سوویتا کیون اولات در دور روسیه ابت اندام اکتیا سوویتا ابرکه او باوری مکم اکتیا روسیه نمایه چونکی دیتن پیشتش نافچون اکتیا سوویت تنه موسکو و که ولاته که پیسما ولاتن دی ولاتن انگلک لاواز بوش لای آبوری باش لای کمالاتی باش لای لشکری باشی اوش نابچون های کتیا سویت یعنی شروع مجوی با خاندنه که گلک هم مزم بویا که افریکا زور بای ولاتن دنیای تایبت ولاتن جیران با روسیه نشن وی باوری وی مطمانه برف روسیه با بشن زور باشه نتوین یه گرتی کاک رمزان بجیتن هیا نها که ویستو درو جن در انجام او شرع لسر اوکرانی هیا نزدیکی 100 میلیارد دلاران زیان و ضرر بر جرخانه اوکراینی کتیه اگر بر دوام جبه لب دبد چند روز انتهاتی دا بگه 200 میلیارد دلار زلنسکی جی دبجیتن اوکراینیا نه افغانستان و چیچان و سوریه ایه لپسیار اویا بنرینا تا اوکراینیا دبه سوریه دویم از باورم که حکم تماشاب کن رول نتوان اگر تی رول که لاوازل لهمی کشین که افریکل جهان دایم بو چونکی
هر پنج ولاتین همیشهید اندامت جوابت امنا هیدا رولا کی خراب ها دی اداره کنن ناکوکیان ات و ولاتان دار چل سوریا بی چل افغانستان بی چل هر ولاتا کی دی بله. اوان ولاتان تنی برجاندید خوین هر پروژه که جوابت امنا هیدا در که بید ویتو هر ولاتا کی سر بید او پروژه نتا جبه جی کنید بر بیچندی ادبینم نتایج ایگرتی بتنی و کو وکاله که ما ابو دارشتن هندک راپورت و هندک دیت نت یعنی پراستیجی مروف جرا جرا شرمت که بحثیه نتایج ایگرتی بکت یعنی هلوستی به لوازه راست هزکات تنفیزیا جبهجک کارنه بالام سیستم سیستم که وصای خرابه کو آمریکا دیرینه یعنی روسا یا مرویل اوکراین جلگل خرابت لیبت بالام امش بینه کن پشتوانیا ایکتا اروپا پشتوانیا استرالیا برینو که سرک وزیران استرالیا داخلی ندایت آمریکا بو اوکراینیا یعنی از باور نکم روش به تایی قناغه و کو افغانستان یا کو سوریه لیبت بالام جرخانه و جرخانه که یا تقریبا الجلد دبران یا برف حرفاندنی بچن چونکی فوکسا روسیا السرش نافبرنا او جهن استراتیجی براوانیا یا اوکرانیا حتا نو کجی فوکسا السر هندیا بوندی کو هزاویا براوانیش نافبت قناغادی هر شکا برفرهتر الاشکری بکتی سر حتا کو کی بیتا گرتنی بلام دیوی کنگی هر کنگی قیدان که مروف خاندنه که تایبت بو بکت از بارم اف شرایط برداوم بتو اف قناغاتی برداوم بتو و مفادار سرکی امریکا و هندک ولاتین دین دنیا دانه جو پروسه هنی زور باشه برس کبری تبحسا جوات آسایشان اف دولتی نتوین یه گرتی کمالا گشتیان نتوین یه گرتی کرد که تا گوز زور جامروف بشرمه و بحسا نتوین یه گرتی دیکتن لی پرسیار یعنی حبون و نبون آوان همی دزگه و سازین وکا انجومن آسایشا نتوین یه گرتی کمالایا گشتی و لسر آستی جهانی و بجدار بونه همو ولاتان تیده هبون و نبونه اون وکو یکا کنشن شرکی را بگرن کاک عباس یعنی تماشب که امی بو نمونه اینه یعنی کیس سوریا بگره 2011 تاکو افریکای بردوامه او 11 سال بردوام بون مصطرین نهامتی و درد سری و نخوشی و جورت شری و شناب بنا خلکی و زارو کانو پنابری و یعنی رو شکل سوریا هاتی خلقاندن گلک خرابه آیا رولی نتوین ایگرتی و جواتا امنا هی چه بویا؟ چونکی روسیای ویتو ها بویا نشیا هیچ پروژه در باز بید دجی رژیما یا اسدی دیسان جی به افریکا دا جی احتمال افرو انصبا اف جواتا امنا هی بریتا خاری کنبونه که بکر سر روشا مروی تایبت سرداخاز هجمارا که ولاتان بلا امید بینین یعنی نشین تنیش بلی کو راگهاندنا هندک در انجام و هندک راپورتا نتوین ایگرتی جواتا امنهی نشید هیچ کاری که بکن راست تنه ایدانه کنی بلا ناف نتوین ایگرتی ناجی مدید حلوستی گلک ولاتان بلا باید همبر اوی کشه هنی دا چکه زانن اف ناکوکی یعنی ناکوکی اکا گلک مسترش اواده تا دیتن ناکوکی اکا نبرا روسیا و امریکا دا احتمال هندک هزبکت يعني حتى نوكاك عباس اميفيت بنين يعني ما ناديت يا هلوستكي جدي حتى كو هربنش ولاتين هميشيت اندام جبات امن هيدا سر بروجيك رازينا بن هيش بروجيك نادر كيفتو هيش بروجيك جيبتي نابت الجوا دافنا تون ايجر دا كيسي عراقي بواشترين نمو نبي بريارا ايك شار هشسي او اكول سر عراقي هذي سباندني اگر روسيا ريقلي لكربا ضروري امريكا احتمال هرد وكو داقي كير بردام تا قناغ افريكا يعني قلق كيسي دي ابونا مدينة ناكو السر كيسي ليبيا ما خالد ما هلوستي وان ولاطان دي سر كيسي سوريا ما هلوستي وان ولاطان دي انكو هبو نبوناوي بتني تندي دا وقتي هر بنش ولات سر ايك بابت ريب كبن لای برس کیولی دمه من نمای لی پرسیا کا دکه دکم ل داویه اگر کورتی برسوام بده هر چنده پروسه ده بجیتن دم نمای چاوا تو هلوست جهان عربی دی بینی کو 22 ولاتن ده جهان ده له هيا نها یعنی هلوست کی رونیا برچافرونیا کا رون ده هلوست وان دانیا چما یعنی هلوست ولاتن عربی وی اوایی اثر مگوشن کریزه کا نیو دولتی کو همو جهان پیو مشغول بوا كاك عباس هلوستي ولات عربي تشدش تشدجال هيش تشتكي نايت نا غورت د افي شري هنيدا ولات العربي بتني ديو كو تماشاكر من د همي معادلات السياسي دا او او بي جي هانينا كو بشين كارتكنيل عند د فريجو در انجام افي شري دا بكن صار راي هنديك وهنديك ولات بلان ماينا هلوستي خو بلان راكرتنا بوندي كو بشين قناه غادات دا طيبه بروجي طاقه دا
یه نفت و گاز دا یعنی بلان ببینیم بهندی کو برداوی بدن بابتت خو و آرمانجت خو ده اوی کشانی دا بلان هر ثبت یا نه بدنش چه بگورن زور باشه برس رمضان کیولی چاو دیر سیاسی لدهو که گلی که سپاس تو گلمه بوی